السلام عليكم الزول. بونسوار. الجمعة 49 وكالجمعات الأخرين معظم المدن الجزائرية خرجوا، الشعب تاعهم خرج للطريق بنفس الشعارات، ولو اليوم كاين شعار جديد ثاني زاد يظهر تاع نو او غاز دو شيست، ما نسحقوش الغاز دو شيست، من بعد نحاولوا نتكلموا عليها شويه. ولكن هذا في هذا، يعني شعب حي تو سامبلومون، شعب حي بكل بساطة ورافض أنه يموت كشعب، ورافض أنه يخلي بلاده تموت كوطن، ورافض مافيا مافيوقراطية اللي متسلطة على البلاد ورافضة تروح، مش حابة تروح مهما كان يعني الخطر على البلاد. شعب رافضها هذا المافيا هذه باش تكمل كما دارت من 62 وارواح، تدينا للحيط وتفسد لنا بلادنا كما القضيه هذه الاخرى تاع الغاز جوسيست. الشعب واقف وشعب حي ويناضل من اجل الحريه، ويناضل من اجل الكرامه، ويناضل من اجل الديمقراطيه. دوك النظام هذا مثلا كما شفنا تبون البارح لما جاوي هذا، شغل كل اللي زعما هو يجري ورانا باش يعرض علينا الديمقراطيه وحنا ماناش قابلينها. العكس يا سي تبون، العكس. الشعب هذا الحاجه الاولى اللي يحوس عليها وقاعد يخرج عليها دوك تقريب عام هي الديمقراطيه. هو الشعب هذا حب مثلا رئيس الجمهوريه ما يفرضوش عليه الجيش، ويستعملوا واحد الحيل هكا تاع التزوير باش يخرجوا انسان لواحد ما فوطا عليه، فوطاو عليه 8%. 8% ما في وسط ال 8% هذم كاين الموتى، كاين 5 ملايين موتى. ان لي زون با ايبوري دو دوبي لو فيشي دو 2014، سون دودان، سون انكور دودان. 5 ملايين موتى اللي فوطاو عليك يا سي تبون، مع الاخرين اللي فوطاو عليك، الناس اللي ماذا بهم يبقى النظام كيما راهو درك باش تلقاو حسابهم. اما سينو الشعب في اغلبيته الساحقه ما فوطاش عليك. دونك شعب واش يحوس؟ يحوس باش غدوه يكونوا انتخابات رئاسيه يخرج باكمله الشعب هذا، ويختار شكون راح يولي الرئيس عليه، واللي يخرج هذاك يخرج هذاك الرئيس اختارته الاغلبيه تاع الشعب الجزائري، والاقليه الاخرى اللي اختارت ناس اخرين تخضع لراي الشعب اللي مدي الاغلبيه. هذا هو الشيء اللي يحبه الشعب. الشعب حاب لما يروح ينتخب النواب نتاعو لي ديبيوتي نتاعو ينتخبهم حقيقة، مش راح يشريو لي سياج من عند ولد عباس، ولا من عند ولد عباس، ولا من عند ولد عباس، يشريوهم في السوق العلني، يعني في زونشيغ بيبليك. الناس كل على بالها ما كانش ولاية ما تعرفش لي ديبيوتي تاعها كيفاه شراو لي سياج نتاعهم. شاب وش حاب هذه؟ والشعب حاب دستور مش كما حبيت ديره له انت سي تبون. زيتنا في بيتنا تخلطوها كيما تحبوا وتخرجوا لنا واش تحبوا انتوما، للدرجه وين تجي يعني وجهك صحيح تعلمنا فونو زابروني تعلمنا تقولنا باللي الضمان تاع هذا الريفراندوم تاع الاستفتاء نتاع الدستور انت عطيتنا الضمان من اعلى ما يكون، تقولنا هو انه لاني هي اللي تشرف على هذه الانتخابات، على هذا الاستفتاء. لاني تاع ميلود شرفي اللي خرجك انت تزوير، يعني عيط يا ليل، هو قلنا لا ما كانش تزوير. نفس الشيء دوك يجي غدوه هذا في قضيه الدستور هذا لي ريفورم كو فولي نو فير، نفس الشيء الشعب ما يفوتيش، ومن بعد يجي سي ميلود شرفي ولا اللي راح يخلفوا يقول لك لا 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 فوت كان، يعني ما كانش حاجه جديده. انا في القديم ندورو toujours la même chose mais donc c'est pas la peine d'essayer de nous rouler dans la farine. On vous voit venir de loin من بعيد avec vos grosses godasses ونسمعوك ونشوفوك. الشعب هذا حاب تغيير سلمي، مش حاب يوصل ان ولاده يتيريو عليه ولا هو يتيري على ولاده. وقتاش الجيش العسكر اللي في الجيش ولاد الشعب، ما مش خدامين تاعكم وما مش كلاب تاعكم وما مش مرتزقه نتاعكم وما مش يعني ناس تخلصوهم بسوارد الشعب باش يقتلوا الشعب. هذا مولاد الشعب الاحرار اللي راهم يدافعوا على الحدود نتاعنا،
والولاد اللي غدوه يكون بعيد الشر كش ما يصير نلقاوهم في جنبنا. هذا ولاد الشعب هذا اللي راهم في الجيش واحد ما يهضر عليهم. اما انتوما يعني اذا مدارين في بالكم باللي تقعدوا بالسيف علينا واذا ما عجبناش الحال تخرجونا الجيش، هذه غير نسوها الجيش راهو يخرج ضد الشعب تاعو، ولا ربما الجيش كون توصلوه للحد هذا يدور عليكم انتوما. هذه بوغ اتر كلير. ماتنو قبل ما نهضروا شويه على الغاز دو شيست، حبيبنا وصديقنا والمناضل من ركيز من الركايز تاع الحراك في فرنسا في باريس بالاخص، ويناضل ثاني حتى في لي ريزو سوسيو، ويناضل حتى في داخل البلاد، دايروا في داخل البلاد اللي خطفوه لا بوليس. Il n'a pas été arrêté, il a été enlevé par des inconnus, on ne sait pas qui c'est. بوليسيه تاع تاع DRS تاع تاع ما نعرف شكون خطفوه داوه. سمعنا باللي راهو في بن عكنون عندهم. وين كان DRS ولا اللي كان يتسمى DRS؟ ومنين خطفوه؟ خطفوه من لو كاري دو ار سي دي. لو ار سي دي كان يتظاهر ككل جمعه يخرج لو ار سي دي. اي دونك واش دارهم لابوليس؟ قازاهم، ضربوهم بلي بومب لاكريموجين، ضربوهم وضربوهم بالمطرق بالعصا، وخطفوا من وسطهم مناضلين منهم الياس الحوازي، باش يكون في علم الجميع. نذكر ثاني باللي كل سبت خاوتنا تاع ليون راهم يطلبوا من الجماعه تاع ليون تاع نواحي ليون ليون انهم يمشيو يتظاهروا معاهم غدوه امام الكونسولا من ساعتين ونص تاع العشيه. وروح يعني ماذا بهم خاوتنا. انا السبت اللي فات رحت ضرب دورة، والله صدقوني خوتي، والله صدقوني نقولها لكم يعني بصراحة، والله غير تشوكيت، جيتي شوكي. بس كنا مالف نروح لهنا المظاهرات تاع باريس، شوكي دون لو بون سونس. منين نروح المظاهرات تاع باريس على بالك نبقى فمي نبقى نقول خذ هذا الشعب، هذا الشعب هايل، هذا الشعب هذا، هذا الشعب هذا ما يتنساش. شوف مالك غربة وكذا كان مرتبط ببلاده وبشعب تاعو. 50,000 في البرومي نوفمبر يافي 50,000 الجيريان ا باري لا بلاص لا ريبوبليك. مشاو فير سالينغراد الاولين وصلوا والاخرين مازال ما ديماراوش من بلاص لا ريبوبليك. وهذاك الشعب العظيم والغناء والتصفاق ولي ديسكور، وتلقى دي كورن سبيكر هنا وهنا، هنا الناس تهضر والاخرى يسمعوا فيهم وفيلميو. في ليون رحت السبت هذا اللي فات بالك ما كانش، سامحوني باش نقولها صراحه، ما كانش 30 واحد، يبي با 30 بيرسون سوف لي زورغانيزاتور ابيتويال اللي ما صارت لهم كيما هذوك تاع تندوف، العائله تاع تندوف كل سمانه يخرجوا هما في ثلاثه ولا في اربعه، بصح قال لك نبقاو في ثلاثه ولا اربعه بصح كل سمانه نخرجوا في تندوف ولا في تيميمون والله ماني شافي. هكاك هكاك جماعه ليون هذا من الناس اللي راهم يوقفوا يديروا دي سيتين يعني ولي ديبونس من جيبهم، ويسو ديمان اون فامي، يليان اون فامي، هذا مع الزوجه نتاعو مع ولده مع اون ديزان دو بيرسون، فانتان ترونتان يعني. علاه في ليون يعني بورتو انا نعرف في ليون، انا نسكن في ليون، خاوتنا الجزائريين سون تخي اتاشي على الجيري، تخي اتاشي وعراك، بصح واش خلاو الكونسولا تاع ليون اللي عنده وسائل قبيحه جدا والرشوه وكذا، انهم فرقوا بين لي زالجيريان وخلوهم حتى كاين حتى اللي يخوفوه يقولوا اتونسيون تروح لهم دايرين دي كاميرا يفيلميوك والله توصل لايروبور يخطفوك وكذا ومنه واحد لي زيستوار. ردوا بالكم خاوتي الكونسيلا تاع ليون راهم داير حاله، عنده دي سيرفيس كي سون تخي فور دون سو تروك لا، سون تخي تخي فور، سي اون تراديسيون تاع لا سوبفيرسيون تاع الدعايات وكذا. بصح باش يروحوا مثلا الناس اللي يموتوا راه ما يلقاوش حتى شكون يدفنهم، كما يلموا لهمش خاوتهم الجزائريين باش يحاولوا يعاونوا الجزائريين، هذه ما تلقاوهاش في الكونسولا تاع ليون، و تروفغي با سا. جون سي كالك شوز موا بيرسونيلمون، مي لو جور فيندرا و نون بارلوغا. مي سينون خاوتنا تاع ليون طلاو، روحوا ليون، روحوا للسيت ان تاع الكونسولا، وريو الناس تاع الكونسولا هذه باللي راهم غالطين، وما يقدروش يتحكموا فينا كيما يحبوا. كيما الناس تاع مارساي، كيما الناس تاع غرينوبل، كيما الناس تاع مونبوليي، كيما الناس اللي في لي زوتر فيل في الالماني في لانجلتير في كندا، الجزائريين معولين عليكم، وزت لا فوا دو لالجيري ا لانترناسيونال. وي جو سالو با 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 بور لوكازيون جو سالو نو كومباتريوت دو مونريال تاع الكندا، اللي رغم البرد اللي ما يتصوروش لي زالجيريان
ما يصوروهش. الناس يخرج يلقى الطوموبيل تاعو ما تبانش، تغطات السياره نتاعو بالثلج، البرد ما تنجمش تخرج يدك من الجيب. ويخرجوا كل اسبوع، يخرجوا ويروحوا يتظاهروا بالمئات ولا ساعه بالالاف. هذه هي خوتي. اما فيما يخص غاز دو سيست، يعني باش ما نتعطلوش، انا شخصيا انا نظن باللي هذه الخرجه تاع تبون تسكاش كالكو شوز. هذا النظام هذا ما عندوش لا بوسيبيليتي باش هما مسحقين دراهم توت سويت قبل ما يخلصوا لي ريزيرف دو شونج، باسكو ما يعرفوا يخدموا والو. ساف ني برودوير ني اكسبورتي ني اورغانيزي، ما يعرفوا يديروا والو. يعرفوا يجبدوا البترول من الارض ويرجعوه دولار وكذا، يمبورتيو به الحوايج ويسكتونا يبنجونا يرشيونا ثم باش نعودوا ناكلوا بلا ما نخدموا، ويديروا في وسطنا دي كاست باش نتقابلوا على الكميه اللي طيشوها لنا هذيك. ولا والناس كل يحلموا على المليار لي مليار، الناس كل يحلموا عنده دار فيها 3 ايطاج 4 كات، خلقوا لنا واحد لي ريف دو كونسوماسيون ابسولومون انكرويابل. اي دون لو ميم تان يل لاس لا كوربسيون سانستالي في وسط الموظفين، في وسط لا دوان، في وسط لا بوليس، في وسط لا جوستيس. علاه؟ لماذا؟ باش الناس هذوك يوليو مع النظام، يقولوا انا هذا النظام اللي قافل عليا عينيه باش يخليني ناكل الرشوه بورتو عيناني انني الفيلا هذه ما نجمش غدوه نقول منين جبت الصوارد، دونك النظام على باله بني سرقتها، بصح ما يهدرش معايا، دونك هذا تاعي، هذا الحليف الطبيعي تاعي. دونك سو ريجيم نو سي فيغ كو سا nous anesthésier, nous corrompre, agglomérer autour de lui des cercles concentriques d'alliés naturels pour le défendre, parce qu'ils y trouvent leur compte, ou le jajikoh. Le problème, c'est que le pétrole est un peu plus grand. Donc, il y a un moment où il y a 70 milliards de dollars pour l'an, pour qu'il y ait un chien, pour qu'il y ait un chien. Donc, il y a un chien. Quand il y a un chien, il y a 40 milliards. Il y aura 30 milliards de moins à gagner, à trouver surtout, pour compenser ce seuil au-dessous duquel ils ne peuvent pas descendre, sinon tout le galère de la. Donc vous voyez, même le gaz de schiste, il s'en fiche, ou tu le bled, ou tu te louves, ou tu te tarbes, ou tu te taxes, ou tu mouts, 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 ou tu mouts. Mais le problème, c'est que ce régime ne sait rien faire. Il ne pourra pas prospecter ces puits de gaz de schiste. C'est pas comme des puits classiques de gaz. Le kit hat fi draba wahda tahat 200 abar. 200 puits d'un coup, 300 puits, 400 puits. Lazem dir wahda hada wahed. Yebdou chouya chouya chouya. Et ça nécessite une quantité d'eau énormissime. Ou les quantités d'eau hadouk li fihem les produits chimiques, une soixantaine de produits chimiques hautement toxiques. L'Américaine, par exemple, avec leur savoir-faire, avec leurs moyens, avec les fleuves qu'ils ont et tout, هذا الماء هذا ينجموا ينحيوا منه الماكسيموم après fracturation. هذا الماء ينحيوا منه les produits chimiques. شي اللي يقدروا عليه وشي اللي ما يقدروش عليه يطلقوا الماء هذا في الودان نتاعهم. Le peu qui reste est disséminé dans la nature, il part. ولكن احنا في الصحراء ما عندناش ودان. Où est-ce qu'ils vont mettre. D'abord, comment faire pour dépolluer l'eau qui va. Vous savez que pour traiter un seul puits de gaz de schiste, il faut à peu près l'équivalent de 200 piscines. D'abord, venir à Jiboulma. Ensuite, qui Jiboulma qui va rien de faux halma. Ou qui ne va rien de faux halma. Elle est impropre à la consommation. Donc, c'est impossible. Donc, ça cache quelque chose. Soit ils vont donner en concession à très bas prix des opérateurs étrangers dont certains, paraît-il, sont déjà à l'intérieur. Ça y est, tu vois, ou dans le temps, ils vont acheter des concessions pareilles. Ils vont les acheter au dixième du prix. Parce que en ce moment, le gaz de schiste ne rapporte rien. Il est très difficile à exploiter, il coûte très cher à exploiter et ses dividendes sont très minimes. Donc, qui en achète l'hélique كان يشري لك دي كونسيسيون سور اون دوري انيماجينابل. سي كو هو مش يستعملها درك، يستعملها دون 10 دون 15 ans. تسمى بصح واش يشري البلاد نتاعك. Vous allez lui vendre la terre même. Vous allez lui vendre l'avenir de nos enfants. Donc فيها إن هذه ما فيهاش شك. ما على باليش واش أنا مانيش متخصص. D'ailleurs, nous allons essayer d'organiser des émissions. Nous allons inviter des personnes, des experts en la matière.
Mais je suis certain que ça cache quelque chose de très lourd, de très grave. نشوفوا بعض الصور تاع الحراك ثم نفتح لكم ستاندار. نشوفوا الآن بعض الصور تاع بعض المدن، الحراك تاع الجمعة 49، ثم نفتح لكم ستاندار. الصحراء ماشي للبيع. الجمعة 49 مباشر من محور شارع حسين عشلة، محور القصبة باب الواد، جمعة 49 خصصناها هاشتاغ جمعة كريم طابو. نزيدو نوريكم بعض الصور مع الحصه، كل مره نوري لكم شويه. معنا زبيدة من فرنسا، مرحبا بك زبيدة. الو الو زبيدة، مرحبا بك. السلام عليكم خويا جمال، واش راك؟ وعليكم السلام اختي زبيدة، مرحبا بك. يا عايشك بك، واهلا وسهلا خويا. كي قلت قبيب اللي على لو غاز دو شيت، لو غاز دو شيت يا اخي على بالك ملي كان بوتفليقه هو يدير فيه من بكري، وما حابين يقتلونا. ماشي اول مره، ماشي هذه هي المره الاولى. وعندي نداء، حاب نقولوا البنقريحه راه شنقريحه ولا الا دنق الوجه ربي وعاد يعرف ربي وراه مسلم، ما يديرش كيما ما يتبعش هذا العباد هذو اللي راهم يقتلوا في الشعب.
لكن هذا نقل وجه ربي هو كبير ما عنده ما مزالو ثاني يزيد يلحق قايد صالح قايد حمد يلحقوا كيف كيف باغي يزيدوا يروحوا لكن هذا نقل وجه ربي يحكم العسكر تاعو ويلجسوا هذه الحكومة هذه اللي يديرها ويعطي حق للشعب. طلبنا غير الحرية، ما عندناش حق نحلموا بها، في عندنا حق نحلموا بالحرية. نعم. عندنا نعم. حق نحلموا بنعيشوا كما تعيش الناس حرام، عندنا حق نخدموا في بلادنا، عندنا حق ناكلوا خيرات بلادنا، عندنا حق باللي بلادنا عشنا فيها وكبرنا فيها وزدنا فيها نكملوا نعيشوا فيها ونموتوا فيها. علاه اللي هو هربونا من البلاد، فيه اللي هرب من البلاد اللي قتلهم البحر، اللي منعنا كيما احنا هنا منعنا قاعدين هنا في الخارج ونشوفوا غير في التلفزيون وقلوبنا يتعصروا مع لا فامي تاعنا مع احبابنا مع خوتنا مع الاهل تاعنا. يا بن قريحة لك راك تسمع في النداء هذا، كون راجل وارفع راسك خطرة كما يديروها الرجالة. جيسوا هذه الحكومة اللي درتها جديدة كاملة رام داروك انت ثاني لعبة يلعبوا بيك. بارك الله فيك اختي زبيدة، سامحيني اذا قطعت الكلام. معنا فاضلة من مرساي، مرحبا بك فاضلة. السلام عليكم جمال. وعليكم السلام فاضلة، مرحبا. يسلمك يا سي جمال، واش نقول لك؟ الحراك لازم يتكمل سلمي على حسب واش رانا سمعنا. تو سكو لو بوبل بونسي افون الي فاليدي ماتنو افيك لو غاز دو شيفت باسكو لا لوا ديز هيدروكاربور سي بور سا كي لون سيني افون كي لي ليليكسيون دو تبون. وي بون كي حطوه ماشي ليكسيون ابسولومون. Donc pour nous, il est illégitime et la signature du contrat des hydrocarbures, c'est encore pire illégitime. Voilà. Donc qu'est-ce que je dis au peuple algérien en général, là, que ce soit en Algérie ou ici en France, il faut se mobiliser. En France, la diaspora, il faut qu'elle se mobilise, il faut qu'il y ait l'union. Il faut que les Algériens à l'étranger expliquent aux populations à l'étranger les enjeux, ce que font leur gouvernement. Ils magouillent avec les gouvernements corrompus et que c'est l'union, parce que tout ça, c'est le capitalisme qui est derrière. Le capitalisme, lui, il se sert bien de l'union. Il est uni contre les peuples. Donc, il faut que les peuples, contre ça, s'opposent à tout ça. Et moi, je demande aux Algériens, il ne faut pas dire c'est au sud, ça ne nous regarde pas. C'est notre pays, le sud. Merci. Merci, voilà. Vandela. Merci, pardon de vous interrompre. معنا سليمان من بلجيكا، مرحبا بك سي سليمان. سليمان من بلجيكا. سالو، السلام عليكم بن شنوف سي شنوف. وعليكم السلام، اهلا بك سي سليمان، مرحبا. نقدر نهضر بالقبيليه. بيان سور بيان سور. كاين مثال بالقبيليه يقولوا لك اغيولا افالي ما تشوفي مزين. فهمتوا هذا؟ ترجموا لنا باش نفهموه مليح. ضرب الحمار على الحشيش اللي ماشي مليح باش ينسى كيف يسموه تمزين بالعربيه نتاع الشيء على الشيء المليح باش ينسى الشيء المليح. ايه فوالا. هذو الكلبون، انا ما نسميش تبون، انا سميته كلبون. سي كلبون هذا يلعب بنا بشي هذا باش ننساو واش نديرو من بعد. بعد كي يروحوا على بالهم يروحوا، ولكن حبوا ديما يخلوا ان سيستيم نتاع لا سنتراليزاسيون كيما نتاعهم اللي خلاتو فرنسا. مي البروبليم دروكا الحراك لازم يفكر بلي جوست نخرجوا يطيحوا اوتوماتيكمون يطيحوا، ما كاش لي دارين غير كونتر ان بوبل لا غاني ديريكت. كي يطيحوا ما نعاودوش نديروا الغلطه هذيك. واش نديروا من بعد الاستقلال؟ خرجوا ليسونسيال فرنسا. بعد الاستقلال دروكا لازم نخدموا على ان سيستيم كي لو سول سيستيم كي فا رويسير دون نوتر بيي، سي لو سيستيم فيدراليزم.
لو فيدراليزم شوف كاع البلدان امريكان المان لا روسي كاع لي بي ديفلوبي ديفلوبي سي دي سيستيم ديتا فيدرال باسكو ما يبقالهمش الحكم في يديهم مام يجي واحد اخر قبايلي ولا شاوي حبوا كاع اللي يلحق الحكم يحب يدي كل شيء وحده سي بور سا لازم دركا نخمو الشعب لازم يقول دركا حبينا دولة جزائرية قوية مي فيدرالية سي سول موان باش نخرجوا باسكو راهم يلعبوا انا عندي دي كونتاكت مع لي زوفيسي عندهم وكل شيء كاينين الناس اللي راهم ملاح على بالهم واش يديروا لي كي سون كونتر ميم في لارمي في لابوليس كي سون كونتر تاع السيستم هذا بارك الله فيك سي سليمان ماذا بيا الخوا كي يوصلوا الوقت عم يحبسوا واحد باش ما نقتحمش انا حاجه واحده اخرى ماذا بينا خاوتنا احنا ما نديروش احنا النيفو تاعنا مع النيفو تاعهم هما ناس ما يحشموش ويطيحوا الكلام ويحكموا شعب كامل يعني يقول لك هذا شعب مرتزقه وشعب تاع بياعين وشعب تاع لي زاجون دو لا فرانس وشعب تاع حركه وشعب تاع كذا ويسبوا يعني الناس اللي راهم في الحراك ولكن احنا ما لازمش نطيحوا في نفس الرداءه هذا تاع تبون النقمه نتاعو تبون نسميوه تبون ما نسميوهش كلمه واحده اخرى اللي مش مليحه لا خطاك شي هذا السيد هذا عنده عائله تاعو اسمهم تبون ومن حقهم عندهم حق في الكرامه وفي الاحترام تاع الاسم تاعهم ما نزيدوش نطيحوا خاوتنا بالاسامي تاع الناس نحكموا نعوجوه ندوروه قال ما نقولش تبون نقول كذا ونقول كذا هذه ماذا بينا اون ايفيت سو جونغ داتاك تري انديني على ليميت كونتر لي فامي كونتر لي جون معنا سيد علي من باريس مرحبا بك سيد علي سيد علي انا الو اهلا بك سيد علي مرحبا واش راك تبش النور لاباس خويا يبارك فيك واش ناد الزابرانتي بينوشي ما حبوش يطلقوا ولا سي ديفيسيل كونت اون تيان لو بون مورسو لو باب الى انتيغي ايتروني وي اون افي سي سا فوا دو سالو سينون سي لا كاتاستروف بور لو مومون الحمد لله انا با سبلاندغ 11 ان شاء الله صاحبي De toute façon, c'est irréversible. Ils partiront. C'est une question de temps. C'est une question de temps. C'est une question de temps. Ils partiront. Ils sont en train de résister, mais c'est leur dernier quart d'heure. Oui, oui, oui. Voilà. J'insiste sur l'union du peuple. L'union du peuple. Et il ne faut pas qu'il y ait une faille. Voilà, tout simplement. C'est une question de temps. Exactement. Voilà, c'est bien sûr. Mais ça le fait à la khair. Barakallahu fik, Sid Ali. À la khair. On n'a pas d'appel d'Algérie. C'est difficile de nous avoir, je présume. Donc, mais vous pouvez essayer aussi par Skype. Vous avez le numéro Skype, éventuellement, l'identifiant Skype. Maintenant, Omar, mon français, marhaba bik, c'est Omar. Allô, Mbex et Omar, marhaba. Eh ben, vraiment, vous avez le charisme. Vous êtes, moi, je voterai pour vous comme président. Hein. Vraiment, le français que vous avez maîtrisé, une belle Mac Macron. Oui, mais je veux dire, salam alaikum. Alaikum salam. Merci. Comment dire, j'ai un grand plaisir d'assister à l'émission d'AC. Voilà, Jamal Talib, voilà. Vous êtes tous des compétents, vraiment. Merci. Il y a comment dire, il y a un trésor, mais il y a un tout moi déjà, avec les correspondants d'AC, avec les full bled, déjà, plus sur les méchants, déjà, on peut gérer même pas un pays, des pays, vous pouvez gérer des pays, smat. Et après, comme ça, ce que vous faites. Et c'est le mec. نادي جست ملاحظة بسيطة ما شو أمبو دي سود علاش مي كواش باش يركعوهم حاجة الوحيدة اللي دوبومون تاعهم سي حاسي مسعود وحاسي الرمل وي جو كومبون با بوكوا على مش عارف كيفاش يديروا حاجة باش يديروا كيما نقولوا حنايا صحاب لي كيما جو بارل دي زوفري باسكو مون بير موان ايتي ان سوندور في حاسي مسعود سمعت لي بوي هذوك اللي متاكلين عليهم هما كيما نقولوا البقرة تاع الحالوب سي سا سي لي دو بوي لي دو مامال سي حاسي مسعود حاسي الرمل حاسي رمال بور لو غاز حاسي مسعود بور لو بترول علاش الخدامه اللي تميتيها
ما يديروش اضراب ان غريف جينيرال كومسا باش يحبس لهم باش يفون ريان برودوير يفون ريان فوندر فهمتني؟ نعم. ولا راهم وقيلا دايرين تما شي لارمي يا مون افي مساكين يخدموا وقيلا يخدموا الناس بالسلاح تدير تخدم ولا يموت. لا جي موجي سبور سا معناها ما سمعتش جامي اضراب دي غريف سموها في حسين حسين سعود ولا حسين رمان. سا سيتي مون ايدي انا باش بارمي لي كيما نقول حنا لي زاكسيون معناها باش بارك الله فيك سيدي علي وعندك الحق حقيقة سي لو كور ستراتيجيك نيفرالجيك دو ريجيم سي لا سول سورس دو ريشيس دالجيريا ريان دوتر ما كانش حاجه واحده اخرى غير لا البترول والغاز وحقيقه لو كان غدوه العمال تاع البترول والغاز يعني يلتحقوا بالحراك سافا بوكو شونجي لي شوز. معنا رابح من بجايه عبر سكايب، مرحبا بك رابح. رابح من بجايه. الو خويا بن شنوف، السلام عليكم. وعليكم السلام خويا رابح، مرحبا بك. تحية خويا بن شنوف لفخامة الشعب الجزائري داخل وخارج الوطن. بارك الله فيك. نعم. اليوم في الجمعة 49 هنا في بجاية كان طوفان بشري حقيقي كما العادة، وحنا قررنا أنه نبنوا دولة العدل والقانون والمؤسسات، ومن أجل بلوغ هذا الهدف النبيل قررنا أنه لا يجب رحيل جميع العصابات في جميع المستويات. رسالة إلى جميع إلى فخامة الشعب الجزائري داخل وخارج الوطن، اليد في اليد إخواني، برهن هذا النظام الفاسد المنتهي الصلاحية منذ 57 سنة فيما لا يدع المجال للشك أنه لا يريد بناء دولة متقدمة، لا يريد بناء دولة قانون. ولذلك النظام مستمر وبسلمية من أجل بلوغ هذا الهدف الأسمى، لا شرعية ولا حوار ولا شوار مع العصابات، الرحيل الرحيل، الحساب الحساب. تحية الجزائر والله يرحم الشهداء، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام خويا رابح، بارك الله فيك. وش عجبتني الكلمة نتاعك لما تقول احنا همنا الوحيد هو انه نأسس دولة قانون ودولة حق، يعني ان ايتا دو دخوا سي تو سكون فو فيغ ريان دوتر. اون ا دو هان كونتر بيرسون كونتر كيكون. Tout ce que nous voulons, c'est recouvrer notre souveraineté sur notre pays, pouvoir désigner nos propres représentants, nos responsables, le pouvoir, avoir de véritables institutions où la séparation des pouvoirs est consacrée, une vraie constitution qui ne soit pas un jouet entre les mains de ceux qui la changent comme ils veulent en fonction de leurs intérêts du moment. C'est tout ce qu'on veut. Nous voulons que la justice soit indépendante, qu'elle n'obéisse pas à l'injonction téléphonique pour mettre X en prison ou le faire sortir de prison. C'est tout ce que nous voulons. Jamal, mon français, marhaba bik, si Jamal. السلام عليكم أزول فلاون. وعليكم السلام أزول فلاك، مرحبا بك. أزول كل la population algérienne في فرنسا ولا في الخارج. Ça me fait plaisir de vous rejoindre, Jamal surtout. Merci beaucoup. Like, ça me tarikoum, salkoum, kulchi. Voilà. Moi, je veux faire juste un petit point sur le Raïsna, la Tabouna. Mais vraiment, c'est. Qui m'a dit que le Wahd, en Arabie, ou l'Arabie, ou l'Abgaouria, qui Wahd m'a dit que la famille dit que le Wahd, il y a une autre. Ça ne sert à rien du tout. Qu'elle continue comme ça, le gaz de schiste, le machin, moi c'est mon point de vue. Oui. On dit une quatre à le clame à la Karim Tabo. Karim Tabo, vraiment, ça nous fait vraiment mal au cœur de lui rajouter quand même la peine. Il n'a pas fait quelque chose de crime ou quelque chose. Alors vraiment, Boumala ou l'Ukraine, là, il est en vraiment, on attend d'un moment à l'autre. Et vraiment, ça nous fait vraiment un choc quand j'ai entendu ça. Et puis voilà, on goûte comme salam alaikum, voilà. Ouais, et je souhaite une grande réussite pour notre peuple et à nous surtout. Voilà. Merci beaucoup, Sir Jamal. Barakallahu fik. M'ana Zahira, M'frança, marhaba bik Zahira.
عايزك يسلمك. أهلا بك. يسلمك أخي جمال. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. تبارك الله فيكم. مراكم على وتبارك الله في خدمتكم الشريفة والنظيفة اللي تخدموا فيها. ربي إن شاء الله يبارك لكم فيها وفي وليداتكم وفي كل. والله عايز بركة جمال خيا يعني على بس الشعب الجزائري برك. ويعني يعني في الحقيقة توع الصحراء جهة الصحراء صح، لكن دير غاز الصخري هما اللي يا أخي ينضروا به. كي يقول لك أنا جاتنا ثروة للجزائر ونطلقوها من دينا، لا مش ثروة للجزائر أخي جمال، هذه عدم للجزائر ومش يصلح للجزائريين وما يستفيدوش منها الجزائريين، يستفيد منها هو وتستفيد منها فرنسا. وفرنسا مبكري هذه داروا واحد الوقت يديروه في فرنسا وما قبلولهمش، ما قبلتش يعني فرنسا، ما قبلوه هما، ما قبل الشعب تاعها. وكيقول لك الماريكان كون شافوه ينظر، الماريكانين مضرونين، كاينين اللي مضرونين منه. انا شفت اخي خويا جمال، والله العلي العظيم خويا جمال، غير شفت واحد الروبورتاج نتاع الماريكان حل العين هكذا خويا جمال، وشعل حسك شعل فيه الزرامب، شعلت شفناها الصورة هذيك شفناها. والله أخويا جمال لكان زادوا داروا هذا في عند الصحراء، ديجا هما خلت فرنسا واحد الشيء في الصحراء هم ضرورين به، وتزيد تخلي لهم هذا غاز الصخري يمشي مع الماء. هذه ما هي، هذه مش ثروة، هذه مش ثروة للجزائر، هذه ثروة ليه وثروة لفرنسا اولا. هذه يا اخي جمال، ويعطيكم الصحه وليله سعيده. بارك الله فيك زهيره، يعطيك الصحه اختي زهيره. شوفي اختي زهيره، نذكرك في معلومه برك نمدها لك يعني ولخاوتنا كامل، على بالكم وين اغنى بلاد في الغاز في الغاز دو شيست او موند؟ لا ربما سي جون مابيس افون لا شين، افون لا شين سي لا فرانس. في نواحي باريس باسان باريزيان، c'est le plus grand gisement de gaz de schiste du monde. وعلى بالكم واش داروا قانون؟ اللي ما على بالوش نقولها، اللي ما على بالوش، فرنسا دارت قانون صارم جدا ما فيهاش هضره، حاولوا من لوبيات الكبار زعما باش يلقاو حيله كيف يفوتوا كذا، قالوا لهم ولو نون باسران، قالوا لهم يوغا جامي ديكسبلواتاسيون دو غاز دو شيست ان فرانس، با ان سنتيمتر كاري. بلو تار إذا تظهر un mode de production sans aucun risque et pas par la fracturation, par, on ne sait pas, où il n'y aura aucun risque de pollution. هذاك الوقت نقدر نهضروا لي ريزيرفون في الارض تاعنا، واحد ما يسمى من داخل الحجر، على بالكم سي اون غوت دو غاز ا لانتيريور دون بيير، سي سا لو غاز دو شيست. دونك قالوا لهم نو، فرنسا ال ريفوز ديكسبلواتي le gaz de schiste sur son sol, sur son sol. Ou le hadith qiyas. Maana. Mohamed Menzair, marhaba bik, c'est Mohamed. Mohamed Menzair. Allô, Mohamed Menzair, marhaba bik. السلام عليكم شيخ جمال، واش راك؟ وعليكم السلام، لاباس خويا محمد، مرحبا. لاباس. لاباس خويا، بارك فيك، الحمد لله. والله ربع اني مولي انا من تيزيزو، باسكو بور اون فام في تيزيزو انا دابيتود نمشي فيها في على كل حال، يمكن عندي شغل. ايوا. راني تبع لي ميسيون في الطوموبيل على كل حال، داير مغاربيا في اليوتيوب راني تبع. ايوا. بون جو فول انترفونير سور لو سوجي هذا تاع لو غاز دو شيست. وي. شوف مسيو سامافي، انا جو بونس تالور هدايا جابو لنا سا ديفور اون با ديسكوتي دو نقعدو نهضرو على غاز دو فيش ونديفيلي ونزيو وكذا، مي ليسونسيال ليسونسيال تاع لالجيري اليوم سي با سا ليسونسيال. قلنا دولة مدنية ماشي عسكرية، قلنا حبينا دولة القانون كما قال سيدي قبلي، هذا هو لو بليز امبورتون. دونك جو بونس كو سما كل حبو ينسيو في ليسونسيال، ومن بعد بالك يحبسو يقول لك اسكو سمعنا الشعب وكذا وربي عالم السنه واش ميز خويا جمال. بارك الله فيك خويا محمد، وانا نايدك يعني، انا كي قلنا ساكاش كلكو شوز لربما واش الا تقول فيه، لربما هما كيلوح لك هاد لا بروفوكاسيون تاع الغاز دو شيست، والشعب غدوه كامل يخرج يقول لا الغاز دو شيست، واش يوليو يقولوا الناس على الانترناسيونال
اخرين. اجل الشعب هذا مش قاعد يقول ما نسحقش الحكومه، قاعد يقول ما نسحقش الكاس دو شيس تبارك. سي بوسيبل. وي واحد تقول انترفيناسيون تكسوس برك مسيو بشنو؟ نعم. لا سومان باسي، لا سومان باسي في الجي، لا سومان باسي في الجي، هذاك كنا في الجي تلقونا واحد البلطاجيه اكو سبيسيال، ماشي كيما تاع براي يضربوا بالحجار ولا. حنا على بالك يمشي معاك وناس كبار شويه هكذا سي دي جون هكذا يمشي معاك يديفيلي معاك وكذا، مي شوف سي لا بروميير فوا 48 حراك جامي صرات دبزه في الحراك، صرات الجمعه اللي فاتت. فهمت؟ شوف حاطين قلت لشي حبيبي كان معايا قلت له شوف هادو موش هادو صحاب واقف بصبع الازرق، قال لي مليح قال لي ابداوا معنا قلت له لا لا خلاص غلط هادو اللي خلطونا كما كان الحال كي جينا طالعين او نيفو تاع اوريدو الفوق بيدو شمورات حتى داروا باكار جينيرال دبوا لا بوليس بداو يضربوا ردوا عباد وكذا. تسمى هذم بلطجيه النميمه. فوالا فوالا. يعطيك الصحه اخويا محمد بارك الله فيك. نفيقوا لهم ما يقدروا والو، ما يقدر واحد ما يقدر حاجه الشعب، الشعب لما يكون متوحد والله واحد ما يقدر له. كمال من امريكان، مرحبا بك خويا كمال. الله يسلمك صحيت اخويا كمال. مرحبا بك. حبيت انا عندي معقليه مختلفه عليكم يا اخو. على معليش معليش خويا بيان سور. حبيت ان البروبوزيسيون تاعي انايا ماشي تاع تروح تكولي البلاد ولا تاتاكي البترول ولا تاتاكي الريشيس الجيريان. يفو شونجي العقليه، يفو شونجي التربيه، حبسوا من السبان تاع ولا دروغ وجيبوا الاخرين. الراجل بريزيدون خلى وليدو راه في الحبس وما خرجوش من الحبس. روح تحبس تشوف كاين بزاف الحومات في كل مضرب، تعرفوا الوالي المنافق ولا السرق روحوا وقفوا له تماك في الولايه، خرجوه اسكتوا به، روحوا لاميريك، روحوا لهذاك اللي يخدم في البوكا ما ويتمسخر بالناس ولا يخدم في لاميريك وما يديرش شغله. هذوك الشعب هذوك فهمت؟ نعم. هذوك تربي الانسان الجزائري وشنو معناتها الكوميونيتي. انت كي تهدر واحد يجي يقول لك نديروا روحوا للصحراء ونديروا هكذا ونديروا هكذا. تعرفوا كانت في الماريكان هنايا هيلاري كلينتون ربحت الفوت 3 مليون، قريب 3 مليون دو فوت على دونالد ترامب، وما داروش ما راحوش يريبوا بلادهم. في فنزويلا الماريكان يراحوا مورا هذوك اللي خسروا الفوت مع شافيز، يات خلاو الكولا لبلادهم على جال البترول والجزائر ما سوماطراك راحتهم 2001 عاونهم بعث لهم لي تكنيسيان باش يكملوا الخدمه ديالهم في البترول وداروا بومبا في الكونسيلات. سؤال برك سؤال سي كمال، سؤال برك في لي زيليكسيون امريكان، لو كان لارمي امريكان زورت الانتخابات وخرجت واحد اللي ما انتخبوش الشعب، هو الشعب ما انتخبوش خلاص، هما قال لك لا كم انتخبتوه ب 40%، واش كان يدير الامريكان؟ كان يقبل؟ ايه ما الى سيفري الى هذاك واش صرا يقبلوا باللي جات. انا نقول لك باللي هيلاري كلينتون ربحت 380 تاع الفوت على ترامب. المهم بارك الله فيك، بارك الله فيك، تعبرت عن رايك على كل حال. معنا عبد الواحد من النمسا لوتخيش، مرحبا بك سي عبد الواحد. السلام عليكم خويا جمال. اهلا بك، مرحبا بك سيدي. الله يسلمك خويا جمال. انا كيما طلعت من الجزائر الشعب ديالنا ما نكذبش عليه، دابري انا واش كونستاتيت تما شوف نقدروا نقسموا على ثلاث انواع. كاين نوع اللي اصلا جاهل، تدير فهمتني حاشا كي الغنم يحوس واحد يرعى به يوري له وين كاين الحشيش وين كاين الماء ويحوش يفهم الراعي هذاك اسكو قاري ولا فاهم، ما يحوش يفهم ليسونسيال يديه وين ياكل ويشرب. وكاين النوع الدوزيام اللي يقول لك تخطي راسي او عايش هو فهمتني والف السيستم هذاك، يقول لك البلاد راهي تمشي بالعقليه هذه ما نقدروش نبدلوها، رانا عايشين كيما راهي عايشين كاع الناس واش راح نديروا. طيب كي تلحق معاه وين تلحقوا كيما نقولوا تزيروا يقول لك ايا واش راح نديروا، واش راح دير، واش راح دير؟ اقل حاجه ما توقفش مع الظالم ما تقويهش،
هذا واش لازمك دير. اقل حاجه تبقى كما نقولوا تبقى نوترال، تبقى كما نقولوا حيادي. مانيش نقول لك انا اوقف مع هذا الحراك هذا، سيدي هذا الحراك هذا تقول انت يا باللي راهم حابين يديروا لنا وراهم يجوا قبائل، باسكو سمعت عباد يقول قبائل وراهم منظمين وكذا. يا خويا الا كانوا القبائل منظمين انت على ما تنظمش انت ثاني نفسك. اليوم اليوم السلطه مع من راهي اصلا تتحاور، راهي تتحاور مع واحد منظم نفسه، باسكو دوكا هما يحوسوا على القوي، راهم يحوسوا على القوي اللي باش يتحاوروا معاه. الا كنت انت ضعيف ومخبي في دارك وما تفضلش الراي ديالك، السلطه ما تحوشش عليك وماشي راح تتفاوض معاك وماشي راح تعطيه لك حقك. هذه اصلا معناتها باللي انت خاسر، هكذا ولا هكذا انت خاسر. وكاين النوع الثالث اللي راه هذا في الحراك، اللي في الحراك لازم ذلك الناس يعرفوا باللي حتى الحراك مخترق، لازم نعرفوا باللي كاين شعارات داخلين فيهم سيكيوريتي ميليتار يحطوا فيهم باش كيما نقولوا يشنوشوا على الحراك. حنا واش رانا نقولوا لهم؟ انا نقول يا ناس حنا نحوسوا نبنوا دوله مؤسسات، حنا العرب والقبائل وبني نظام واش جمعنا؟ جمعنا العدل، العدل تاع الاسلام اللي جا هذاك هو. حنا نحوسوا على دوله تاع عدل وقانون، لازم نفهموا هذه ونديروها في راسنا. بارك الله فيك سي عبد الواحد يعطيك الصحه. معنا مخلوف من تيزي وزو، مرحبا بك سي مخلوف. مرحبا بك، مساء الخير سي بن شنو. مساء الخير سيدي، اهلا بك. تو دابور جيتي افو رومينسي دو تو سكو فو فيت براتيكمون فو ايت ريستي لي سول ا انفورمي لو الجيريا دو موان سو كي بوف سويفر فوتر فوتر شين. تو سكي سباس سو باس دون ان كومبلي بلاك اوت. D'un côté, on voit un peuple qui marche depuis 10 mois à Adjaba et une classe politique qui ne se manifeste pas. Je prends la vue des Benbitours, des Hamrouches, aller voir Toboul, mais ils n'ont pas le rail là, mais qu'ils se fédèrent dans tous les politiciens, l'imam Maroufin, un jour, c'est à Bananva, n'avait pas décidé d'organiser le congrès de la Somme. Même Kharjoum, on va accéder à l'indépendance, mais Zloulin, sous forme de protectorat. L'Ioum, les gens doivent se manifester. Ils vont fédérer, ils vont défendre les détenus d'opinion, ils vont imposer une feuille de route à ce pouvoir. Il est en train de prendre une fuite en avant, de faire sa réforme constitution à gauche, à droite. Et d'un côté, on voit un peuple qui marche, mais personne ne porte sa voix. Qu'il fasse un congrès fédérateur de l'opposition, qu'on mette toutes nos différences de côté, et qu'on sauve ce pays. Ce n'est pas possible qu'on continue comme ça. Et je vous remercie encore une fois. Quand je suis à l'étranger, je suis mieux informé quand je suis ici en Algérie. Parce que ici, c'est le blackout. Si tu n'entends rien, tu ne vois rien. Les chaînes télévisuelles te parlent des documentaires. C'est incroyable. Quand 10 millions de droits aux gens comme ça, je ne comprends rien. C'est incroyable. C'est révoltant. Encore une fois, il faut que nos politiciens se manifestent. Il faut qu'ils fédèrent les bons, les moins bons, ce qui était dans le système. Barakallahu fik, Sim Khlouf, merci pour ces excellentes paroles. Et je confirme avec vous qu'il y a en Algérie un véritable blackout de l'information. La meilleure preuve en est qu'Al-Maghribiya a été banni de Telsat qui est donc l'un des plus grands propriétaires de satellites au monde, sur pression du régime algérien. Pourquoi ? Parce que le régime algérien veut contrôler ce blackout. Il ne veut pas que d'autres relais médiatiques, des chaînes, des journaux, viennent s'inviter à et dire les choses comme elles sont, et surtout montrer cette formidable mobilisation du peuple algérien telle qu'elle est réellement et ce à quoi elle aspire réellement, pour que le monde entier sache que, contrairement à ce qu'a dit Ben Salah, deux individus ou la trois qui marchent dans la rue ou la qui magal ou l'chorin, l'Aïsaba, Sherdima, les mercenaires, les chaussis solables, les Klamimetsimesh, contrairement à cela, c'est tout un peuple qui est en train de marcher pour sa dignité. Il s'est levé et il marche. معنا قبل ما نشوفوا نوريكم بعض صور تاع الار سي دي كيف قمعوه اليوم الار سي دي. شوفوا هذه الصور. الجزائر حره ديمقراطيه.
الفقره. نشوفوا بعض الصور تاع المظاهرات في الجزائر. علي من فرنسا. عليكم سي جمال بن الشنوف. اهلا بك سي علي، مرحبا. لاباس لاباس. لقيتك في باري اون 2014 اون 2015 كنت في لي غاز دو شيف دو فون توتال و جي ان باركور شويه الاخر. سي جمال جو في بروبوزي اون شوز تغيير. وي فو دي زيدي انوفونت. الحراك ساي الحراك اللي كوم اللي الحمد لله التيا اوناني. بصح نفكرك بزوج كلام قلتهم منا بالمهراز وبلاشان تاع الحركة. دونك ne serait-il pas possible à la date d'anniversaire de 22 février 2020 de dire inchallah la création تاع la chaîne de الحركة ça sera une chaîne où le peuple algérien va participer avec des lois qui sont à l'international, le crowdfunding, les émigrés تاعنا هنايا ولا la diaspora, il suffit d'un compte et on peut verser 5, 10, 20 euros les عليه يفرسيه sur le compte هذاك et on contrecarrer هذا le pouvoir, c'est-à-dire تولي عندنا une deuxième chaîne avec des thèmes, des débats cafés, des thèmes culturels, du théâtre, etc. et on essaie d'avoir l'information هنايا commune à travers le monde entier. Mais si vous allez, si vous allez vous créer une chaîne qui s'appelle Harak et vous allez l'Hirak et vous allez à Eutelsat pour émettre à destination de l'Algérie, ils vont pas vous prendre. Il n'y a pas que Eutelsat, il y a les États-Unis, on peut la créer en URSS, c'est-à-dire. Oui, mais c'est les satellites qui arrosent. Ça dépend quel satellite arrose toute l'Algérie. Et Eutelsat en la matière, c'est elle qui arrose tout le pays. L'État algérien, il paye 5 satellites pour les chaînes terre alors qu'ils sont pas écoutés. Oui, eh oui, bien sûr, voilà. Mais lui, il n'y a pas de problème. Il n'a pas de problème pour émettre, diffuser le régime algérien. C'est l'opposition qui trouve un sacré problème. La diaspora, avec nos moyens, on rassemble nos moyens pour que, Inch'Allah, on a des idées. Si vous voulez, je vous laisse mon numéro. En tous les cas, laissez votre téléphone. Et en tous les cas, l'idée a été lancée. Les autres compatriotes vont vous répondre. Et qui sait, pourquoi pas peut-être créer une dynamique qui pourrait donner le jour
à une véritable initiative. Pourquoi pas? Barakallah ou Vilsi'li. Maana Rachid من Montréal. Rachid, مرحبا بك. الله يسلمك خويا. السلام عليكم. وعليكم السلام. مرحبا سي رشيد. الله يسلمك يا اخي. واش نقول لك يا اخوانا؟ الحراك هذا لازم نكملوا توجور. شوكي لي ان ابونمون. انا توس ابوني وحراكي انا ريت راه جامي حتى وين راه تروح في موريال واش من نهار تخرجوا نتوما بالحد؟ الله اعلم. يومين في السمانه نخرجوا السبت والحد. ولا في البرد هذا تخرجوا؟ نورمال والفنا البرد يا اخو. بول بلاد اوني كاباب دو ساكريفي تو بول تو يا اخو. هذه بلادنا، عندنا بلاد واحده ماشي هذه كندا بول نو لا غالب. شغل بلاد تومبورير مي لو كان غدوه ان شاء الله تسقم البلاد ديفينيتيفمون. انا جو بلي باجاج ونروح نخلي كاع واش كاين لهنا وبلي باجاج نروح لبلادي. ايوي ايوي لا غالب. ما كاش كيما بلادك يا اخو. قلت لك يعطيكم الصحه يا خويا تاع جماعه موريال. والله فريمون يعطيكم الصحه تاع الصح. برافو فامي. ديت معايا بنتي تحت الشتاء ونورمال نورمال واش دير. يعطيكم الصحه يا خويا. كيما قلت لك هذا باش تنجح هذا الحراك لازم ساكريفيس وهذا ما كان ولازم نصبروا. لا رشيد يا رشيد شوف انا نهضر معاك ونهضر معاك ونهضر معاك كل خاوتنا اللي يسمعونا. حنا عندنا مشكل تاع الصور. حنا اوني اوبليجي دو بروندغ في لو نت. نروحوا لو نت نلقاو دي فيديو اون لي برون. كاين ناس اللي ما عجبوش الحال قال لك ولدي ما تديش لي فيديو تاعنا. احنا ما نحبوش المغاربيه تدي لي فيديو تاعنا. دونك من حقهم على كل حال. ميم سي سي زيماج بور اتر بور نو با اتر بريز ال دوف اتر بروتيجي. يعني بروسيدور افير على الاقل ال دوف اتر سينيهم برك. انا ما نديهمش كون ما تعطينيش لوتوريزاسيون تصور تاعك ما تحقهمش. مي فو او موان لي سيني بور كون ساج كيل فوز ابارتيان ا فو. مي سينو خويا رشيد وجماعه اللي يسمعوني، ماذا بكم ابعثوا لنا دي فيديو تاع الحراك وين ما تكونوا. ابعثوا لنا باش ما بقاوش يعني اون ديبون دو اكس يغ زد. واحد ما يحكم علينا السيف فوق ريسانا. صافي دير احنا ماذا بينا. واحد الوقت كانوا عندنا مئات لي جورناليست سيتويان اللي يبعثوا لنا الصور. ماذا بينا نفس الشيء يكمل. يفو نو زونفوي دي ايماج بو كو نو بيسيون لي ديفوزي. اي سي ايماج سون لي ايماج دو لالجيريان اون لوت. وتفضل سي رشيد سامحني قطعتك الكلام. معلش يا خو. انا هادو من الناس اللي يصوروا الحراك. انا نورمالمون هذا شغل سيتان كادو بول الحراك يا خو. الحراك هذا تشريو في لو كادو لو بلوس دو كادو كو تي بو يا خو. انا خديت تصاور اعطيهم المغاربيه اعطيهم نابور لا شان اللي حره كيما الشعب الحر باش ديفيزي هذا الشيء. هذا الشيء ماشي بيرسونيل. ما يعني سبحان الله ماهوش رزق شخصي الحراك. اي واحد يكوتيزي مع حراك باش يقدر بتصاور بلي فيديو بوش القدره اللي عنده يجي يشارك بها سبحان الله. كيما يقول لك انا عمي الله يرحمه مات في الثوره على بالك كان قاعد في القهوه جاو بيعوه جاو رفدوا لي بارا وداوه لبوه دما. هذيك البلاصه تسكيدي يدوك ليها يا اما تخرج تخرج يا اما بيع يا اما تموت شهيد. وما حنا بول جوسكا بريزون ما على بالناش القبر ديالو يدفنوه. شو خلى مرتو خمس دراري الله يبارك. شوف الناس بس ضحي على جنب البلاد باش نعيشوا احنا احرار. بارك الله فيك خويا رشيد يعطيك الصحه. سامحني اذا قطعت الكلام. معنا نور الدين من عين النعجه. مرحبا بك سي نور الدين. السلام عليكم ماشي شنو. وعليكم السلام سي نور الدين. مرحبا بك سيدي. سيت لونور دو بارلي افيك فو ماشي شنو. سي تو لونور اي بور موا. بارك الله فيك. الله يسلمك. ايكوتي ماشي شنو. جاني كان فندردي ديبي لو 22. وي. Depuis le 22 février, oui. Jusqu'à présent, c'est-à-dire même y compris les mardis avec les étudiants, comme le Hirak. On est toujours debout, on ne va pas s'arrêter. Alors, ce système-là, je crois que monsieur le président, bon, je ne dis pas le président puisqu'il a été imposé par l'armée, il est illégitime. Le peuple algérien n'est pas dupe. Ahna, qui est le gouvernement Taro, ils sont illégitimes. Ahna, il faut s'y valer, n'a pas de moment. Ahna, on est là, on est pris un prêt pour faire un sacrifice, pour faire un changement et pour un sacrifice. Et là, la liberté, ça s'arrache.
monsieur Benchimou. Ahna, on est prêt. Même le mardi, on sort. Il n'y a pas de problème. Oui. Il n'y a aucun problème. Ahna, on est prêt à l'Algérie. Il a travaillé à l'Arafa. Arafa, depuis 62, le système a dit Khalafashab. Il veut diviser le peuple. Mais actuellement, Dieu merci, le peuple, il est uni. Il n'y a qu'une différence entre région et région. On est là, on est des Algériens. Même on tire chapeau à la diaspora. Rahim Sandekna Bzabza. On a plus souvent de ma pihli. Barakallahu fik, Sy Nourdine. Yaatik saha. Maana Ali min Lausanne. Marhaba bik, Sy Ali. فوالا السلام عليكم السلام مرحبا بك علي من لوزان السويس ازول فلاوناك فوالا مسيو بن شنوف سي تان بليزير دو زافوار يا خويا او تيليفون دو لا بار دو مون ايبوز قلت لك لا دور فوتر ساجيس فوالا ميرسي يعطيك الصحه ميرسي مدام بارك الله فيك يعطيكم الصحه مسيو بن شنوف يا تو لي الجزائريين يا خويا انا حبيت نقول لكم برك باللي جو سوي فيير دو فو والله العظيم غير اوني فيير دو فو كونتينوي كوم سا Ne rentrez pas dans leur jeu. Yahé, Rabbi subhanahu wa ta'ala, il dit comme ils sont sourds, muets, aveugles, ils ne feront jamais retour. Yahouti, hna, le Had al-Hirak hada, ou ces révolutionnaires, ils ont leur feuille de route. Leur feuille de route est claire, elle est bien vue par tout le monde sait ce qu'ils veulent. Donc, yahouana, wesh habit n'goulkoum, continuez comme ça, et puis je vous remercie, ne stressez pas. يعطيكم الصحة pour la thérapie au peuple algérien. Merci pour la thérapie que vous nous faites. On se retrouve. Et aujourd'hui, je peux parler avec un Algérien en France, au Canada, partout. Et on commence à se connaître tous entre nous. يعطيكم الصحة. Continuons comme ça. يا أخي قال لك ربي سبحانه وتعالى الصبر إيمان. نصف الإيمان. Donc, كملوا بالصبر هكذا. Et que Dieu vous aide, Inch'Allah. يعطيكم الصحة. والمغاربية. J'espère qu'un jour vous aurez votre chaîne. Et puis que vous serez vu partout en Algérie, en Suisse, partout, Inch'Allah. Yatekoum saha pour le travail que vous faites. Et peuple yafakhamet chab al-Jazairi, merci mille fois. Et merci pour cette thérapie. Et Inch'Allah, s'il y a un coup de main à faire, on est là, Brabbi Inch'Allah. Et merci à l'Maghribia. Merci beaucoup. Barakallahu fik, Sy Ali, yatek saha, Allah ybarak fik. Ou haqiqatin khawtana, il y a de quoi être fier, franchement. Après tant d'années d'indignité, de grisaille, de hagra, de zolm, de que les gilets hachés comme les tala à la surface. Yani li huwa fi al-haq shi li yitla' al-fouq, c'est zubda, c'est ce qui monte en haut, c'est ce qu'il y a de meilleur, ce qu'il y a d'écrémé, c'est l'écume, yani haja li tabrz. Hna عندنا طلع غير الخز طلع. يعني للدرجة وين l'inversion des valeurs عدو الناس les meilleurs, les plus cotés, les plus estimés, les plus respectés, les plus riches, les plus puissants, الكلمة تذبح كل ريشة هو الخز la lie de la société. بعد كل هذه العشرات السنين تاع حقرة كيما هاك واسترجعنا كرامتنا بالسلمية faut le faire. Il n'y a pas d'équivalent connu dans l'histoire de l'humanité, le Haddaraja. Ou alors, mais je ne déjà. Je vois le bilan de ce que nous avons accompli depuis l'annulation du cinquième mandat. Mais je vois, attention, la route a été longue, mais elle a été fructueuse. Regardez. Imaginez que ce n'est pas une masse. Ce sont des Algériens, des Algériennes. واحد حدا واحد شوفوهم واحد حدا واحد يمشيو متعنقين حدا بعضهم البعض يزهروا بكلمة واحدة يهدروا بكلمة واحدة يشوفوا في اتجاه واحد اللي هو اتجاه الحرية والديمقراطية ويرجع السمانة اللي من بعدها والسمانة اللي من بعدها وهي رايحة ويقول لهم ماناش حابسين on va pas s'arrêter. C'est pas la peine d'essayer de gagner du temps, le temps joue contre vous. Nous, c'est bon. Nigodou hek, tenjibou l'hurriya, tenjibou l'istiklal. Parce que là, c'est un devoir pour nous à rendre à ceux qui ont donné leur vie pour libérer ce pays. Que ce pays n'a pas été libéré. Il a été capté, il a été volé, il a été pris en otage. Donc, men haq chab,
انه يسترجع البلاد هذه اللي ماتوا عليها الناس باش يعطيوها لنا لينا احنا. وهذ الناس اللي ماتوا مش باش يمدها لولد المجاهد ولا الولد الشهيد، باش يمدها لكل الجزائريين توس اوتون كيل سون توس. ما كانش انا سون با مور بور كريي ان باي دابارتايد. دونك هذ الناس تشوفوا فيهم يمشيوا، شوفوا معايا، شوفوا ريغاردي سو سون اوتون دو في، اوتون دام، اوتون ديسبري، اوتون دو كونسيونس، اوتون دو فولونتي تاندو فيغ لا ليبرتي. ريغاردي هذه مش غنم قطيعة غنم، سو سون دي زيتر هومان ديني اي فيير كي اون ديسيدي دو مارشي فيغ لور دينيتي. وضربوهم وقفلوا عليهم ودخلوهم الحباس وطيحوا لهم الكلام وطلقوا عليهم وزراء يطيحوا الكلام ومش حبس، ويقول لهم والله ما انا حابسين. دونك خاوتنا يفوك سو سوا كلير باللي لو سول ميساج كو نو كونتينيرون دونفوي ا سو سيستيم سي كو ماناش حابسين. وما تقولوش نطيحوا هذاك ولا هذاك ولا هذاك، هذاك سي اون فوا وهذاك سي ان ليدر كي نطيحوهم خلاص. طيحوا هذاك ينضخوه سور بلاس سور بلاس. فو فات تيغ اون فوا توت اوسيتو اي دون لانستون با دوما اون اوتر كونسيونس سو ليف اي لو رامبلاس et s'obtient elle-même prête à disparaître pour être remplacée par une autre volonté qui la remplacera et qui elle-même sera prête à disparaître pour laisser la place à une autre volonté jusqu'à ce que victoire se fasse. Hatta niji an-nasr, hatta niji an-nasr, an-nasr par la voie la plus pacifique qui soit, la plus belle, qui fera acte de leçon d'histoire pour les peuples et pour les nations. وان شاء الله نسترجعوا كرامتنا واكثر من هذا. ان شاء الله يجي النهار وين يوغا لو غراند اكزودوس دو بارتو دون لو موند، دو بارتو دون لو موند. نو كومباتريوت، هذا يحكم بابور وهذا يحكم طياره وهذا، ويروحوا كل بلادهم. اي نو زيرون ان بيونيي نون با ان بروفيتور. روحوا نسيريو لا سانتور ونخليو بالك، يخليو الناس اللي راهم في الغرب، يخليو لي سيتوياسيون انفيابل اللي راهم يحرقوا عليهم الشبان، يحرقوا يغامروا بحياتهم باش يعيشوا كيما هما. هما هذم اللي راهم في الغربه يسمحوا في هذا الشيء هذا الكل باش يروح ليه يسيري السنتوره ويتحزم ويخدم الدوبل ويخلص النص باش يولي يطلع بلاده ويولي يبني الشيء اللي يريبوه، باش نتفاهموا. مهدي عبر سكايب، مرحبا بك خويا مهدي. مرحبا بك سي مسيو بشنو. اهلا سي مهدي، مرحبا بك، تفضل. اهلا، السلام عليكم. وعليكم السلام ورحمه الله. مسيو بشنو، انا حاب ندخل يعني. تفضل هاك في المباشر سي مهدي. انا مي على موضوع الصحافه فقط، الصحافه المنبطحه في الجزائر. وي يعني هذه الصحافة هي السلطة الرابعة في خدمة الشعب، أصبحت يعني في خدمة النظام وتنبطح أمامه وتقدم له كل خدمات لأوليو تقدمها للشعب الجزائري. أنا ما نسمعوا فيك، نسمعوا فيك سي مهدي. وخاصة في موضوع الغاز الصخري هذا اللي الحكومة تنظر وكأننا لنا هذا يعني وكأنه الجزائريين، في حين أن الجزائر تعتبر قارة يمكننا استثمار العنصر البشري فيها واستثمار خيراتها الأخرى، فلماذا تلجأ إلى هذا الغاز الصخري؟ أنا أسمع فيها. نسمع فيك سي مهدي. وهذا يعني انا ما يعني من تصور تاعي انه مفروض علينا من طرف فرنسا اللي مازال تعتبرنا وكاننا واننا ديزانديجان وتطبق علينا القوانين اللي هي ترفضها تطبقها على المواطنين الفرنسيين، حيث ان الغاز الصخري ممنوع في فرنسا من طرف الرئيس هولندا. وبارك الله فيك سي مهدي. معنا عبد النور من مونبوليي، مرحبا بك سي عبد النور. السلام عليكم سي بنجنو. وعليكم السلام سي عبد النور، مرحبا بك. سي عبد النور اركام لا ريجون مونبوليي بيزيي.
مرحبا بك. كل شانس دو فيفر دون اون سي بيل ريجيون. جمال نعم. كومون فوز الي؟ اه با نو فوزون الي شير امي دوسمون الماتان اي با ترو فيت لو سوار. اه با سا سي تري بيان. بار كونتر جي جوست كيك شوز ا فو دير. وي بور بور سو حراك كي اون تران دو كونتينيي اي كي ساريترا با. وي Et donc, c'est une bonne chose et on va y arriver à la victoire. Pourquoi? Oui, dites-moi. Parce que tous les Algériens, ils veulent tous être des héros. Ils veulent tous rentrer en prison. Oui, c'est un honneur aujourd'hui que de rentrer en prison dans la prison de ce régime. C'est un honneur. Eh oui, et pour sauver... notre pays. Moi, je veux vous raconter quelque chose, et comme ça, c'est diabolique, mais ce que je sais que le jour est venu. Et on vous écoute. Ça y est, Janha. Il se met du mlaïr, du serouk, du ce que vous voulez, vous ne pouvez rien faire. Robbi, Arnus Kvaili. إيرادة شوية يونولي حد توريزم يرستيكس. نعم صح صح صح. إذنك إنشتاقي الجزائر إتقول لالجيري إلي فنو لجور إلي فنو سجور لا إلي تاريفي إي توس سي دي ليدر توليز ألجيريان 42 مليون دالجيريان توس دي ليدر. Merci, merci Si Abdelnour et merci pour cette belle phrase. Il est venu ce jour pour l'Algérie. Il est venu ce jour. Maana Hamid de Montréal, marhaba bik Si Hamid. Salam alaykoum khoya Jamal. Wa alaykoum salam khoya Hamid. Marhaba sidi. Sahet. Khoya Jamal, habite juste un petit deux points là, juste par rapport à ce qui se passe en Algérie là. Oui. Alors, le premier point, j'ai remarqué depuis le matin qu'il y a certains, mais qu'il y a quelques éléments qui font apparaître des signes de découragement par rapport à la révolution algérienne. Alors, il ne faut pas se décourager. On n'a pas le choix, même si ça prend le temps qu'il faut, même si ça prend des années, pas juste une année, mais des années. Oui. C'est une question de dignité, de liberté et même d'existence. Ça veut dire que si on loupe cette révolution, on va passer encore une vingtaine d'années ou une décennie encore dans le noir et dans les ténèbres. Ça veut dire qu'il ne faut pas se décourager. C'est ça les révolutions. La révolution 54-62, ça a pris 7 ans et demi et on a quand même pu gagner. Donc il faut maintenir le cap. Le pouvoir, je peux vous le garantir qu'il est en panique actuellement. Le régime est en panique, mais il ne va pas le dire. Il ne va pas l'affirmer. Il ne va pas le confirmer pour le peuple algérien. Sinon, ça va être la réussite directe. Mais ils ne vont pas le dire. Mais on le sent. Et donc, ils sont en panique. Le deuxième point, c'est par rapport au gaz de schiste. Anna, je suis d'accord avec le peuple algérien qui, lors des manifestations, de porter ça... بارك الله فيك سي حميد من مونريال يعطيك الصحة وجميع خوتنا وخواتاتنا تاع مونريال بارك الله فيكم سي فريمون اكسترا اوردينير سو كو فوز ات ان تران داكومبلير ان امريك دو نور فوز ات ان تران دو فار انتندر لا فوا دو بوبل الجيريان دو لالجيري اي ديو سي كو لي كومبيان لي فو كونديسيون سون دور كومبيان لو كليما اي ديفيسيل ان سو مومون. Mais malgré ça, vous êtes toujours debout. Et je rappelle que demain, pour notre diaspora, nos compatriotes de Paris et de la région parisienne, Redoua, Fanny, Place de la République, n'oubliez pas, c'est très très important. En ce moment, sont en train de se décider des choses très graves, très importantes, entre l'État français et le régime algérien. Il faut que nous fassions entendre notre voix. Dimanche, pardon, hein, ce n'est pas demain, c'est dimanche, après-demain, il faut que nous fassions entendre notre voix pour que l'État français sache à qui il a affaire de l'autre côté et qu'il sache que le peuple algérien est en marche
pour le recouvrement de son indépendance, de sa liberté, de sa dignité, et que les coopérations entre les peuples doivent être conclues de façon à ne pas, comment dire, à ne pas être malhonnête, à ne pas que les intérêts soient bien compris et bien partagés, et qu'ils ne se fassent pas sur le dos des peuples. Est-ce qu'il y a un dernier appel? Hussein Montpellier. Ah, Taktalou. Allô, c'est Jamal. Oui. Le salut fraternel pour vous. Merci. Pour l'équipe qui est avec vous et pour les invités que vous avez qui sont, ils sont super. Merci beaucoup. Voilà, je vais aller vite. Tu sais que le temps est très peu. Qu'est-ce que je voulais dire? Vous savez, moi je suis Hussein d'Orléans. Pas de Montpellier. Ah, d'Orléans. Ah, d'accord, oui. Je me disais. La révolution du peuple algérien n'est pas dans la rue pour un règlement de compte. C'est le prolongement de la lutte de 1830, béni de Dieu. Aujourd'hui, le Hirak est salutaire. Son unicité nous permet d'avoir confiance pour une victoire finale. De toute façon, le peuple a su déjouer les manœuvres du pouvoir en place. Il continuera à faire échec à tous les complots, quoi. C'est clair, changement du système pourri par la démocratie. Ou qui m'a dit que Jamel, الدوام يثقب الرخام وفهم يفهم. الله يرحم كل من كفح الجزائر. Voilà. بارك الله فيك سي حسين. بارك الله فيك يعطيك الصحة. بارك الله فيكم كامل خاوتي خواتاتي اللي عيطتونا. على بالنا بلي صعيبة جدا باش تعيطوا من الجزائر في التأخيرة هذه. ولكن بارك الله فيكم اللي حاولتوا على الاقل، وما تنساوش خوتنا باللي هذا الشعب كامل راهو وقف، موش شرديما ولا دي زاجون دي مرسونير مرتزقه ولا كيما سبهم هذاك الوزير بالكلام اللي ما يتقالش. لا، هذا شعب جزائري بولاده بنساه برجاله، وبالمناسبه يعني نهضروا مع المناطق اللي ما يخرجوش بزاف الناس، اللي ربما غلطوهم، باسكو على بالنا كيف راه صايره بعض المناطق. الحلفاء الطبيعيين تاع النظام هذوك تاع العراش وهذوك تاع الفلان وهذوك تاع الرندي، والشرطه هذيك كيف تعس وكيف واحد ما يتحرك، والخوف، وهذا اللي يتحرك يبيعوا به وكذا. دونك كاين خوف كاين كذا. ما تنساوش خوتنا باللي الناس اللي راهم يخرجوا اليوم في المناطق الاخرى واللي يخرجوا بغزاره وبكثافه، هذوك الناس راهم يخرجوا على الحريه نتاعنا، ما يخرجوش على انفسهم. ولا مطالب عندهم، مطالب تاعهم باش بالك في الولايه تاعو ولا تعطيه بيجي زايد ولا. هي بالعكس شديد، عادة الولايات اللي يخرجوا فيهم بزاف هما الولايات اللي يخاف منها من النظام ويعطيهم الدراهم باش ما يخرجوش. بالعكس، الولايات اللي ما يخرجوش بزاف هذوك هي الولايات المحرومه، وهذيك الولايات اللي مزاقي عليها والمحقوره، واللي حتى ولادها ما يلقاوش حتى الخدمه في بلادهم فوق ارضهم اللي زادوا فيها ويخرج منها البترول. علاه؟ خاطرش النظام ما يخافش منهم، ما يقلقوهش، يقول لك هذوك مراقدين، هذوك ما الذبان ما ينشوش على روحه. هكا انا سمعتهم والله، ورحمه بابا غير سمعتهم بوذري يهضروا لكلامك. هذاك الذبان ما ينشوش على روحه هذاك. دونك خاوتنا باش نعرفوا باللي هذه قضيه مصير، هذه واجب علينا كامل نخرجوا من اجل الحريه، من اجل الاستقلال، من اجل الكرامه، ومن واجب كامل الموظفين تاع البلاد، من ابسط الى اعلى درجه كانت، الى اعلى درجه كانت، انهم يتجندوا مع الشعب نتاعهم. خاطر شي غدوه تقوم ساعه الحساب. حتى اذا ما تفوتش للشرع، الضمير تاعك برك واش دير به؟ وين دير؟ وين تهربوا؟ من اقصى الى اعلى درجه تاع الموظفين وتاع العسكر وانت على الشرطة، حان الوقت باش تميل مع الشعب نتاعك، موش ضد الدولة، باش ما نغلطوش في المصطلحات. قلت لك شي ما كانش دولة، لو كان ماكمش انتوما الموظفين النظاف الحقيقيين اللي راكم قايمين بالدولة تاع الصح، لو فغي ايتا، سولوي كون نو فوا با، سولوي دو لومبغ، اللي يمشي لي تران ويمشي الطيارات ويمشي الماء في الروبيني ويمشي التريسيتي والاداره والطرق والايزايروبور يعني ان تون سوا بو
افيك سكيليا كوم بروبليم مي دائما دائما تدخن وما تطفاش لو كما كمش انتوما كون هذا النظام كلاه بلاك دوبي لو طون vous êtes devenu par la force des choses ces remparts et ces alliés naturels et ces outils et ces porte-voix donc حان الوقت لربما انكم تميلوا من جهه الشعب نتاعكم ne serait-ce que par la passivité si ce n'est pas par l'action ne serait-ce que par la passivité ou par la démission et rejoindre vos compatriotes en marche parce que la victoire est inéluctable elle n'est pas discutable elle est incontournable elle est déjà là sauf que le régime ne la voit pas parce qu'il s'obstine à ne pas la voir il s'obstine à s'enfoncer la tête dans le sable pour ne pas voir ce qui va lui tomber sur la tête justement donc khawtna khawtatna kima rana kamel من الواجب نتاعنا نحو ولادنا ونحو جدادنا ونحو هذا الوطن هذا انها نبنيو هذه البلاد بالاراده نتاعنا وبالصمود نتاعنا وبكري احنا عندنا واحد المثال ونختم به باش ما نطولش عليكم يقولوا الصامت يغلب القبيح ثم انت قبيح بصح انا بالصمت نقبلك هي في المعنى نتاعها مش صامت صافي انا صامت معاها ما نروحش لا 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 سي با سا صامت على بكم المعنى انت او منين جاي الصامت الصمود صامد لا ريزيستانس هذا يقول لك صامد مش صامت يغلب القبيح لا ريزيستانس ميم باسيف ميم باسيفيك فينيرا بار فانكر بار تيراسي لا فيولونس لوسكيل اي انجوست اي لوسكيل اي انتر لي مان دو جون انجوست والكلام والحديث قياس وبقوا على خير وسلمية سلمية خاوة خاوة حتى إن شاء الله يطلع النهار على هذه البلاد طيب نبدأ بسم الله نغرق ونساسي مالنا